السلام علیکم ویورز، کیا حال ہے؟ میں ہاں منور اقبال، تہاݙے میرا یوٹیوب چینل منور ٹنگڑ۔ امید کرنا سارے ٹھیک ہوسو۔ اگر تساں میرے چینل تے نویں، میرے چینل کرو سبسکرائب۔ ویورز، ڳالھ ایویں کہ میں آکھنا اے حاجی وقاص دے گھر، حاجی وقاص المعروف حاجی صاحب، المعروف حاجی صاحب، اوندے گھر آکھنا۔ ہݨ اوکوں میں، میݙو آئے میسج کہ نمبر لکھا ہویا ہے میݙا، تے جیڑھا مریم نواز صاحبہ ݙیندی پئی ہے، رمضان نگہبان، تے کارڈ اوندے آئے پئے حاجی صاحب دا 10,000۔ تے حاجی صاحب کوں آہدے پئے ساکوں پلا بوتل، بوتل پلا تے مبارکباد وی ݙیندے ہیں۔ حاجی صاحب کوں آہدے ہیں کہ حاجی صاحب دی خوشی دا تہاکوں نظارہ ݙکھیندے ہیں۔ حاجی صاحب کتنا خوش ہے۔ حاجی صاحب، میں ہک وار آیا، رات کوٹھی تے ٻیٹھا تے حاجی صاحب کولوں پچھے میں، حاجی صاحب تساں کیوں ٻیٹھے ہو؟ تے حاجی صاحب نے آکھیا ہر کہیں دے نگہبان کارڈ آ ڳئے، میرا نہیں آیا۔ او حاجی صاحب کوں موبائل چا تے ٻیٹھے، حاجی صاحب کوں ݙسیندے ہیں، حاجی صاحب کتنا خوش تھیندن۔ اے تہاکوں حاجی صاحب کوں میں سݙیندا پیاں۔ اے ݙیکھو، اے سارے ٻال اوندے آئے ودن حاجی صاحب دے۔ اے او تیرا پیو کتھا ہے؟ اے ویورز، حاجی صاحب دے گھر نال آیا کھڑا ہے۔ اے حاجی صاحب دے گھر نال ݙیکھو، اے حاجی صاحب دا گھر ہے۔ ݙیکھو، اے کیویں خوبصورت نظارہ ہے، ساری وستی وی ہے۔ اور اے ݙیکھو، اے سواݨا کھڑے ہوئے۔ اے سواݨا حاجی صاحب دے گھر پکدا ہی پیا شاید، اڄ ہݨ پٹیا وی ہے نا۔ تے اے ݙیکھو، ݙٹھے وے؟ اے اساں اتنا خوش تھی پئے کہ جیڑھے دیہات دے رہݨ والے کہ دیہات اچ ساکوں سواݨا ملدے، سواݨا شہر ملدا کائنی، 500 روپے کلو ہے۔ اوئے، اپݨے پیو کوں سݙا۔ بھڄ ونڄ۔ اے ہݨ میں حاجی صاحب دے کتے کھڑا تے حاجی صاحب ٻاہروں نہیں آندے، حاجی صاحب بوتل کتے ݙے ٻیٹھن۔ تے اگر حاجی صاحب میرے کوں نہیں ݙسیندا، میں وی اوکوں حاجی صاحب کوں کانا ݙسیندا، میری کیا اجازت چاہے نمبر تاں میرا لکھیا ہویا ہے نا۔ تے میں ولا کانا ݙسیساں۔ تے حاجی صاحب امید کرو سارے ٻاہروں، اے ایسا نا، اپݨے ابو کوں ٻاہروں بھیج۔ بھائی دان، جلدی آ۔ حاجی صاحب ہݨ سواݨا بݨیندے ٻیٹھن۔ حاجی صاحب! حاجی صاحب! ہک لڑی اور تے چاؤ۔ اے حاجی صاحب ہݨ مسا ݙیکھݨ، حاجی صاحب ہݨ آندے پن، ہݨ ݙیکھݨا، حاجی صاحب ہݨ بݨیندے پن، اڄ شام کوں پکسی اور کھاسوں۔ گوشت کلے وی زیادہ مزیدار ہوندے۔ السلام علیکم حاجی صاحب۔ اے حاجی صاحب آ ڳئے۔ آؤ حاجی صاحب۔ کیا حال ہے؟ ٹھیک۔ حاجی صاحب کیا کریندے پئے وے؟ آرام کرتا ہوں، ویڈیو۔ حاجی صاحب خیر ہے، کیا کریندے پئے؟ اے سواݨا بݨیندے پئے وے؟ اے ہݨ رمضان شریف جا کے روزہ سارا رکھسو یا؟ انشاءاللہ، تو پتہ ہے پہلے کہ نہیں چکا ہے کہیں۔ اچھا، ایہو۔ اے تہاکوں راشن کارڈ مل ڳئے؟ جی، مل ڳئے۔ چوکھے ملے؟ 10,000 ملے یا راشن کارڈ ملے؟ کارڈ ملے، حالی پہلے پیسے تے کائنی ملے۔ مریم نواز، توں کیا آکھݨا چاہندے؟ I love you. اے سئیں محمد وقاص، اے ہک مریم نواز دا فین وی ہے تے مریم نواز کوں پیار وی کریندا ہے۔ اے ݙوجھے جنم جیڑھا ہے کہ پہلے جنم ہے جیڑھا مریم نواز کوں بہت پیار کریندا اور ایندا حاجی صاحب اوندا بیٹا آ ڳئے۔ اے آ ڳئے۔ ہاں سئیں۔ اوئے، ایݙے آ۔ ایݙے آ۔ اے رمضان دی برکت نال ݙیکھو کیویں موسم بݨیا کھڑے۔ اے تہاکوں میں ݙکھینا، اے ہے وے شہر تک نہیں ہوندا، ایویں نا شہر مہانگا نہیں ہوندا۔ حاجی صاحب، مہانگا نہیں ہوندا؟ اوئے ہوئے، کیا چہرہ ہے۔ اے مریم نواز کوں توں پچا۔ 10,000 روپے دا چیک، او فون ہے میݙو، حاجی صاحب ساری رات ستا کائنی۔ حاجی صاحب ساری رات ستا کائنی، موبائل کوں چا تے ٻیٹھ رہ ڳئے۔ اے ہݨ حاجی صاحب دے میں آیا کھڑا مبارکباد ݙیوݨ تے حاجی صاحب ہݨ بوتل پلیسی ساکوں۔ تے حاجی صاحب کولوں پچھدے ہیں، حاجی صاحب کیویں خوش ہن، حاجی صاحب ساری رات محنت کری، اکھیں نہ سنڄاں پن۔ اے حاجی صاحب، اے آ ڳئے حاجی صاحب۔ حاجی صاحب، اڄ کارڈ مل ڳئے، زمین ہی مل ونڄے۔ اچھا، حاجی صاحب، اگر او اتھاں تو آکھے میں وقاص کوں مل جاں، تساں ملسو؟ ٻیا منگدے کیا ہے؟ ٻیا۔ نہیں، اچھا کیتے سی، بہت اچھے وزیر اعلیٰ ہے۔ اچھا، بہت اچھے وزیر اعلیٰ ہے۔ اور عمران خان کیویں ہے؟ عمران خان بہت اچھا ہے۔ اڄ اگر تو ہک پاسوں کھڑا عمران خان کوں، ٻئے پاسوں کھڑا مریم نواز کوں، تساں کیکوں چݨسو؟